السلام عليڪم محمد صديق مٺو ارباب هالا موضوع سائين محترم وسيم قاسم جي سالگرهه جي موقعي تي جنهن شخصيت جو 10 آڪٽوبر 1984 عيسوي ۾ هالا پراڻا ۾ جنم ٿيو اهو آهي وسيم قاسم. وسيم قاسم صدر جنهن محمد قاسم جي گهر ۾ اک کولي. اها شخصيت ڀاڳن ڀريو اهو آهي وسيم قاسم. اڄ خيرن سان ڇٽيهين سالگرهه حسنين شادي هال هالا نوان ۾ ملهايون پيا اهو آهي وسيم قاسم. مبارڪون مبارڪون لک لک مبارڪون وسيم قاسم سالگرهه مبارڪ اهو آهي وسيم قاسم. هن جو ماڊلنگ سان تعلق رهيو، وڏو فنڪار آهي، اهو آهي وسيم قاسم. عشق، محبت، چاهه هن ڪائنات جا بنيادي عنصر آهن، پنهنجي ڏات جا ڪيئي جلوا عيان ڪيا آهن، اهو آهي وسيم قاسم. پيار محبت سان ڳالهائڻ ٻولهائڻ، نياز نوڙت خلوص سان، اهو آهي وسيم قاسم. جيڪي پيار محبت سان واعدا وفا ڪن، ڏک سک ۾ گڏ گهارين، اهو آهي وسيم قاسم. پنهنجي هم عصرن ۾ منفرد نرالو طبيعت جو انوکو جلترنگ وڻندڙ، اهو آهي وسيم قاسم. سندس مسڪرائڻ لڀائيندڙ من مهڪائيندڙ آهي، بهترين انسان آهي، اهو آهي وسيم قاسم. الله رب العالمين اول آخر ڪريم رحيم وڏي ڄمار ڏيس اهو آهي وسيم قاسم جڳ جڳ جيئي اسان جون دعائون اٿس گڏو گڏ آهي پيارو ماڻهو اهو آهي وسيم قاسم ڪوسو واء نه لڳيس ڏکيو ڏينهن نه ڏسي سدائين خوش آباد رهي هجي اهو آهي وسيم قاسم تندرستي نعمت هزار آهي صحتمند صحتمند تندرست رهي هجي هميشه سدائين مٺو مسڪرائيندو آهي، مسڪرائيندو رهي هجي، اهو آهي وسيم قاسم. تندرستي نعمت هزار آهي، صحتمند تندرست رهي هجي، هميشه سدائين مٺو مسڪرائيندو آهي رهي هجي، اهو آهي وسيم قاسم.